салом алейкум дӯстони азиз. Шумо аз камшавии мӯи сар нақис мекашед ва аз камшавии риш ва мехоҳед бузбала шавед ва баръакс хароб шудан мехоҳед ва сафедшавии пӯст шуморо азият медиҳад. Пас ҳеҷ хавотир набошед. Ва шумо яке аз компанияи боваринокро пешниҳод мекунам ки ба хости Аллоҳ ва бо кӯмаки дастгирии инҳо ба ҳама орзуҳоятон хоҳед расид. ба рақамҳои дар рӯи экранатон буда зан занед. ҳатман ба шумо кӯмак мерасонанд. Доставка ба Тоҷикистон дар муддати 3-4 рӯз мебошад ва ба шаҳрҳои Москва, Екатеринбург ва Санкт-Петербург дар муддати 1 соат аст. Яъне дар муддати 1 соат шумо метавонед ин чизҳоро дастрас намоед. Ва ба дигар шаҳрҳои Россия бошад дар муддати 3 рӯз метавонед дастрас намоед. ҳатман зан занед. шуморо интизор ҳастам. Кавкади. Assalomu alaykum. Bobijon so'zi salomat yo'q. Assalomu alaykum. Salom. Mugambojon. Aytjon. من خودت در یوتیوب تماشا میکنم. Tashakkur. الان کوشکری جورتم تماشا میکنم. Ha. یکی این بچه ها که میخواهم تماشا کنم یکی نیست. Barای ki bir kanali xitcha dora. واه این کانال این چی نام داره؟ Samandar Pro. Medaroy رفتن میگیری. با انگلیسی ها ببین. زینب بخشش چلب نخی نمیفورم. комиссар Мурод, ба фикрам аз ин пас бисёртар бояд Зайнабро муҳофизат кунед. агар аждаҳор Мурад дӯст доштааш Зайнабро ором намегузорад. البته همسر آیندهش را محافظت نکند پس کی را محافظت میکند؟ همه خیلی اگر برای این محافظت کند مردم به خدا. پروا نکنید. از می دیر نه میلیز شما پروا نکنید من همیجا هستم که هیچ کس کاری کرده نمیتواند. охир Зайнаб чаро ту он аждаҳоро паронди? ман намефаҳмам. мегузошти комиссар Мурод мепарон. мурод комиссар мепарон? аждаҳоро ин духтар парондааст. вай бошад комиссарам гуфта воима карда мегардад. як лаҳза то ин дараҷа не охир Мурод ҳам коре кард. яъне ҳадди ақал гузошта нагурехт. истоду ба ман маслиҳат дод асабҳоямро ором кард. مرحمت جناب. به خدا سیر کردم نمیخورم. نه رحمت. با شما دیگه شکم پرای. لطفاً. اگر دوغا و جرغات فیض‌آباد باشه کمتر بیار بسیار با مزه. شما اشتیاقتم. یک دقیقه. چیکار میکنی؟ یک دقیقه. این کلچقند را کی گرفتید؟ همین سحر فرمایش داده بودم. بگذار باز نخوری. نرس سرده میخورم. نخور شاید خطرناک باشد. چی خیلی خطرناک؟ چی ها گفته ایستاده ای؟ نخور شاید زهرناک باشد. بگذار آخر این را خورم. یک لحظه خانم زینب این را به من ده. حسیات پروفسیونالی من میگوید که این کلچقند زهرآلود است. برای همین اول باید من بچشم. بدبخت بگو گیشنم چقدر بهانه گفتی حقیقت کسی گره میخری. از برای خدا یگان نفر به این کمیسر کلچقند دهد معلوم است که کلچقند میخواهد. کلچقندم رو بده؟ نه باید اول من بچشم. اگر زهرآلود نباشد کلچقند را میدهم. با لذت بوده است. بله کاکائویش قریب 60% زیادتر آمده است. دیونای بسیار هم بوی خوش گرفته است. شیر خانگی بوده است تا به اندازه‌ای که بیزارم комиссар Мурод. комиссар Мурод. چی شد مراد؟ با شما چی شد؟ خوبی؟ کمیسر با او چی شده باشه؟ مراد با او آب دید. مراد چیکار کردی؟ مراد مراد التماس نبر. این کلچقند زهرآلود بوده است. چی؟ زهرآلود بوده است؟ ای برای مردن حالا جوان هستی. ملیس تو نخوردی همی خیلی؟ مراد سرم یگان چی گوی آخی؟ مراد التماس نبر. مراد التماس نبر. یاری دیگه دخترم. مراد یاری دیگه مراد. مراد منیک است. خوری اینو ببین باز فیرب میکنه. بدبخت کاش که میمردی خلاص میشیدی. من میدونستم که اعتباری بلند دارم زینب. کاش که میبردی. مرا میبخشید جنابی عظمی. چرا جنگ میکنید آخر؟ وظیفه‌ام رو اجرا کردم باید شما رو محافظت کنم. پروا نکن من خانم زینب رو محافظت میکنم. زودتر صبحانه اطرابی خورو رفتیم. پس گیر این کلچقند رو بخور. البته میخورم. بیا من بخورم بمرم زینب نه. از هر دو این در حال باید خلاص شوم. زندگیم رو مثل زهر میکنند اینها. من به کافه میروم. باید دکان رو بر وقت کشویم. جزبدانم رو در حجت خونه فراموش کردم. رفت اون رو میگیرم. من میارم.
برا گوشا بدرو حیوان خیلی کوبو کوب بینیم چی خیل میوی کافتن گیر. در کجا باشد آن؟ در کجا باشد؟ در های سخته. کی محکم کرد؟ مادامی که پلیس هستید خودتون خود رو خلاص کنید جنابان. دختر تو دیوانه هستی؟ کنی در رو کشو. تا بازید من میروم. یه زینب در کشو من ببرم خیم برات همی جمع نیستم. بکشو زینب جان. زینب جان بکشو که من کاری ضرور دارم. خانم زینب دیوانگی نکنی در رو کشوی. زینب در قاشفات ببرم در بکشو. اینجا محکم شدیم. زینب رفت. با قامتی راست نفس کشید. برارید. باز نفس گیرید. به طرفی پیش خود رو پرتوید. پایویت رو بردار. نفس گیر خودید. زنک جان حالی نفس کشی ندارم از برای خدا. زودتر. این احوال رو ببین. با خدا بیزار شدم. لازم نیست ورزشت. یک بابای قادر رئیس در چه احوال است؟ به این هم هیچی چرا ورزش نمی کند؟ اگر او نکند من هم دیگر مش نمی کنم. سنم پدرت راست میگوید. با این مؤذن بگو او هم آید این خانه قانونی خود رو دارد. همه اطاعت میکنند. خانم سلامتی من خوب است. من در همین جمعه است. تو هم اومده با ما تمرین میکنی. مایلش خانم. زود باش نفس بگیر. لباست رو عوض کن. اول نفس بگیر بعد میبراری پسرم. نفس بگیر برار. نفس بکش برار. نفس بگیر برار. حاضر نفسی چقور گرفته دستهایم رو به بالا برداشته انا این خیل میکشویم. نفس کشیده پای راست رو به بالا میبرداریم. میبراریم. هر دوی پای رو به بالا میبرداریم. نفس بکش موزنت رو از دست ندید. نفس رو برارید. برداشتید. نفس برارید. خیریت از مراد خلاص شدم. تاکسی. مصفی میگم که در غربی اومده میگم که تماشا کنی اون مسکو سیتی رو تماشا کن او پایتخت فدراسیون روسیه مسکو رو تماشا کن پاگا میگم سوچی بپره ایش تماشا کنی تو اومده زیقی. آخی زیق ما سبب داره زیقی ما. چه سبب داره؟ حجتان تمام شده باید که گرانیت بگذارم آخی. همین مشکله. نه نمیرو را دیدی؟ علم نمره دا زنگ شرکت مهاجران محیدین دویده قدمی ایتای دومی براتا گرانیت قزاقستان میگذاری میوی مسکو دا کتگی قدمی گردی. زنگ بزن. دیو اینو میشیده ای کو؟ میشوه. رفتی. سلام. السلام خانم شما رو با کجا برم؟ زینب سازی خوبی؟ از تو راه خلاصی نیست مگر؟ خانم زینب من از رنگ روی تو بیزار هستم ولی مرا وظیفه دار کردند. خانم این بچه شما رو ناراحت میکند؟ بله. میخواید با پلیس زنگ زنم؟ بله. لازم نیست زنگ زدن. پلیس همینجاست. بیرون. با کجا رفته باشن؟
لرزون ای بچه چی رقص کرده سیمو؟ توی پدرتا؟ یک کانوما نفهمیدی چی گپه؟ دین هجری بیچاره دوزیدیم امروز باشه آمدید از حیره میدهونه راز دیل میکنی. تو چی کار داری حیوان؟ رقص کنید برقصید میگویم رقصیدن گیرید بنوازید هجری اگر تو رو با اون دختر گذارم دیگر مرا سیرمی دیوانه نگویند. این چی صدایی است؟ چه بگی؟ ای زمین بگی. اینجا چی گپ است؟ سایرام این چی است باز؟ سایرام من تو را گپ زن کانونی دیوانه. گپ زن گپ زن آخیر. آی کنی گپ زن آخیر. من تو را دوست میدارم سیرمی دیوانه دوست میدارم دوستت میدارم آخیر دوست چی؟ دیوانه وار دوستت میدارم همیشه دوست میدارم تو را تا آخری حیات دوست میدارم چی گفتی؟ ای سلطانی قلب دیوانه من با نگاه آتشینت نگاه کرده دلم را پاره پاره کردی جانم را گرفتی تو را به هجری نمیدیم. تو ما رو مسخره داری ها؟ انا با تو دوست داری. اکی کنان مردون را مثل ستون بافتیده مردین آدم گرخته اکی کنان آمون خطیب بگی اگر با این دختر گویم که تو را دوست میدارم انیق مرا میپراند چی کار کنم آخر من حاضر مردن نمیخواهم با سیرمی دیوانه یک حیات خوشبختانه میخواهم آخر چی کار کنم یا اینکه تو ما رو مسخره داری چی؟ گلها رو با جای اونی که با نامزدی هم بیاری با من آوردی؟ نخواد من تو را مسخره کنم نه نامزدی هم ویرون شد کانون دیوانه هجری را دوست دیدند. نیه؟ نمیدونستی؟ نه یا اینکه شما دزدیدید هجری را؟ یعنی چی ها گفته ایستاده تو از کجا ها گرفته؟ هی کنی ایستد اینجا بیاید. باز هم درد دلم را با سیرمی دیوانه نگفتم این احوال من چی می شود مگر با این دختر نمی رسیده باشم تو را دوست می دارم سیرم سری پاوروتای کمالیسیو مرا پنهان کن که سیرمی دیوانه میپروند میکشم او را چی گپ است؟ بخیر است انشالله سیرمی دیوانه چرا میپرونده است؟ ما شاید که مکک هجری را بوده باشیم راست میگه او خب بسیار ندزدیم شه یا خدایا با شما چی شده است تا جایی که من میدونم عروس رو میدوزدن چرا شما داماد رو را بودید؟ وای نکن آخر برادرم مسئله دراز است یعنی التماس ما را پنهان کن که میپرونه در کجایی؟ هجری چرا این رو خواسته است؟ وقتی نقل کردن نیست بعد درون دارید من حل میکنم بعد درون دارید کجا پنهان شده؟ کمال سیاه آدم های کنانی دیوانه رو ندیدی؟ بخیر است انشالله آنها رو چیکار میکنی؟ آنها رو پراندن میخواهم. آخر با اون طرف 2 نفر گریخت و با فکرم آنها بودند اگر دیدی از آمی من هم 2 تیر دیگر بپرون پروا نکن میپرونم. خیر
کانی باروید خرگوشوی ترسونچک بیاید و رفت. چخیل خرگوش ها بچه هیچ خیلی گپ زنیم ما خود محل میکنیم مترسنجیده یک بار دیگر به هجری کاری خطا کند اگر میکنیم. این سیرمی دیوانان است؟ یا بسم الله. چیکار کرده ایستاده آخر؟ این چخیل شوخی است. نمیبینی این آدم چخیل ترتیده است؟ بیا برادر بیا. یافتی وقتی شوخی در کمال یک دیگر حیوانی را می دستم لرزیده است. سمیم مرا حاجت خانه بر ترک کردم. باید پامپرس میپوشیدی. روید گم شوید خرگوشوی ترسونچک. توبه. مرحمت. میتوانید دروید. تشکر. تو در آمده نمیتوانی. چگلی در آمده نمیتوانم؟ انا همی خیل نمیتوانی. همراه معشوقه هم هستم. بعد چی؟ اینجا مگر کلوب شبانه است؟ گپ رو دراز نکن. این دیوانه است چی است؟ درو خواهر. تشکر. اینجا چی گپ است؟ با خدا کاری تو از حد گذشت جانم. همینش رو گویم. وای تو رو محافظت نمی کند. مقصدش به تو نزدیک شدن است. نه آخر او حیاتی مرا مثل زندان میکند. من رفته یک هوا گرفتم و سرم رو دهم. شد جانم. سلام علیکم. سلام. خیر تو بازدید. تو بازدید. زینب کجا می روی؟ زینب شناسنامه هم را ده. بخشی شما میتوانید دروید. گوش کن پسرم. حاضر این گلها رو گرفته با باغچه پایان رفته همش رو یک یک میشنونی. من کمتر پس میآیم. کارهای آنجا رو تمام کردی؟ اومده این پرتو رو گرفته با بیرون برده میپرتایی. تمام مادر جان. در بینشون کمتر پودینه شینانه مادر. گوش کن بچه. تو چرا مرا مادر میگویی؟ اگر با سنم خاندار شوی مثل مادرم میشوی داخل. این خیل کار نمیشود پسرم. هیچ هوس نکن. تو با سنم هرگز خاندار نمیشوید. انشالله من با سنم خاندار میشوم. با خدا دیوانه میکند مرا این بچه. مادر چیکار کرده ایستاده ای؟ مهمانی که به خونه‌مون اومده است کار میفرمونی؟ مادر چم چرا خودت رو خسته میکنی؟ آخر یک سو گذار اینا رو. نگذار پسرم. نگذار. دخترم چه است آخر؟ یعنی او با خواهش خودش به این خانه مهمان شد. تو چرا انتظار بودی؟ با خواهش خودش مهمان شده است. بس چی است مادر؟ گپای نوا. مادر چم لطفاً تو بگذار اینها رو. بیا رویم هوای خوب است. کمی سیر و گشت میکنیم. هوای تازه میگیریم. هم از این آدم ها جونت رو خلاص میکنم. بگذار این رو. سنم من کاری بسیار دارم. باید آنها رو حل کنم وگرنه مادر جانم جنگ میکند. بین حالا هم مادر جان میگوید دیوانه میشوم. به خدا سرم رو گران کردید. به خدا این رو به من بده. خیر پدر جان تو امروز به حد کم کار کرده. کنی اینها رو بگیر. خیر به تو برای کار. بیا میرویم. ای باش سنم. رفتیم اینجوری. آخر سنم شرمندگی است. قادر این بچه بسیار با صبر بوده است. یعنی برای اون که از خانه رود چقدر کاری دشواری که بود فرمودم همش رو کرد. هیچ چیز نگفت. به خدا حفظ رو تازه کرد. آب نپرد پسرم. آب نپرد. بخشش مادر جان. ببین انا اینجای فلوسی هست. بگیر میگیرم در مادر جان. پیشش هم هست. انا اونجا هست پسرم. بگیر ببین پریده اینجا هم آمد. اینها رو هم گیر. بگیر پسرم. نمیافتی انشالله. مادر جان یک طرف استید. ای اینجا رو نه آخر. انا اونها رو بگیر. اینها رو بیودو بچه بوده. اینها رو میگویم. اینها رو تمام مادر جان. خوب تازه کن. در قفا نماند. یگون دانه برد نماند. حتی یک دانه هم نماند. همش رو گیر. چه خیل شده است مادر جان؟ یلقاس میزند.
модарҷонам инро ба ман омӯхта буд ки дар ғарибӣ ки танҳо мондам худам хӯрок пухта хӯрам, гурусна намонам. охир модарам дар қишлоқ як дугона дошт, ҳамсоямон буд, холаи Гулхумор. ӯ ин хӯрокро бо равғани зайтун аҷоиб мепӯхт, ба дарунаш ҳар гуна сабзавот меандохт, бо лаззат мешуд. ангуштатро мегазидӣ. бисёр ёд кардам. ҳама корро кард. боз ӯ маро модарҷон мегӯяд. охир ай, ҳеҷ намехоҳам, ҳеҷ намехоҳам. қодир, гӯш кун, аз ту хоҳиш мекунам, чӣ коре ки мекунӣ, ин бачаро дарҳол аз хона пеш кун. занаҷон, каме ором бош, баъдан гап мезанем. ман инҳоро рафта шинонам, баъд меоям. ту ба куҷо меравӣ охир? қодир! писарам, ман ба масҷид меравам. дӯконро нигоҳ кун. шуд падарҷон. ассалому алайкум. мо дар ин маҳалла хонаи хуб кироя кардан мехоҳем. бале бале, як хонаи бисёр зебои мувофиқи шумо дорем. хеле хурсанд мешавем. мунтазир шавед, ман калидҳоро гирифта дарҳол меоям. бифармоед хонумҳо. оби бегаз. майлаш. ба хона наздик шудем. ин одам бо ин духтарҳо чӣ кор мекунад? марҳамат. ба ман чӣ охир? ягон хоҳиши дигар доред? боз ба ман ширинӣ биёред. бахшиши зиёд. духтарҳо, ин фармоишро мегиред? майлаш. ба назди шумо меоянд. бахшиш мепурсам. валиро ба ман. хуб, шумо чӣ фармоиш медиҳед? чӣ фармоиш медиҳед? ду кӯча қанд, боз шӯраи афлосин биёред. худоро шукри зиёд ки аз ин комиссар халос шудам. агар бинӣ мисли бало ба сарам аст. ай, чӣ хел ҷавони зебо. кош маро иноро диҳад. гуреспо, мӯи саратонро оро додан мехоҳед? не, ташаккури зиёд. ман ин хонумро интизорам. бале, ин маротиба халос шудам. уф, ҳамаашро мехоҳам бигирам, ҳамаашро. خانم زیبا، این پایافزار برای شما خیلی زیبنده است. برای شما ارزانتر میدهیم. تشکر میکنم. از این یک اندازه کلان نیست می؟ باز تو هستی؟ با پایتان تنگی کرد. بچه ها از این پایافزار یک اندازه کلانترش رو بیارید. این خانم کتاسپل بوده است. балои сарам шудин, аблаҳ намегузорад ки каме харид кунам. ақаллан як атр гирам ман. ин бӯй барои ман мешуда бошад. бисёр бӯи тез. راست گفتی. این عطر بسیار بوی تیز داشته است. فکر میکنم برای شما موافق است خانم. هر زن به خواست خود و مجاز خود عطر انتخاب میکند. زنهای تیز عطر تیز انتخاب میکنند. و این بوی تیز با تو موافق است. باز تو هستی؟ در اصل زنهای موی زرد عطر شیرین را استفاده میبرند، اما زنهای ساختکاری هستند که موی سرشان طبیعی زرد نیست. هر قدر بوی شیرین را استفاده برند هم همانا باطن آنها تیز میماند.
ای زردی ما خوابیستو марҳамат хонумҳо. одами паст ин қадар вақт аз пасам давиди гӯё дӯста медоштӣ. ҳозир рӯзатро нишон медиҳам. алло ҷаноби полис, мехоҳам як чизро хабар диҳам. дар як хона маводи мухаддир мефурӯшанд. бале, суроғаро медиҳам. часпидааст ин одам ба ман часпидааст. чӣ ҳо мегӯӣ? ман ба ту начаспидам, ту ба ман часпидаи хонум. маро нахандон, мисли соям дар пуштам ҳастӣ. роҳат бош, ҳиссиёти доштаатро нисбати ман метавонӣ эътироф кунӣ. чӣ хел ҳиссиёт? сафсата нагӯ. ошиқ ҳастӣ ба ман, қабул кун. ба худо ошиқ нестам. дигар коре надорам ки ба ту ошиқ мешавам. ту аждаҳоро паронди, акнун навбати ман омадааст. дар бари аждаҳор кош туро ҳам ҳамчун бонус мепарондам. ин чи ҳаст? бародар сагатро бидор. чаро истодаи муҳофизат кун маро. зайнаб гурехтем. ба фикрам халос шуд. чаро дастамро медорӣ? гӯё ки дар ҳаққи доштани дасти ту мурдаам. ҳа кофист, маро роҳат гузор. ягум шав. худоё қувватам диҳ. мелис, ту хабар додӣ? бале. шуди чара бигӯя қафо брава. инҷо бошад ошёнаи дуюм аст. ин кӯча бисёр кӯчаи ором ва тоза аст. агар писанд карда бошед, боварӣ дорам ки розӣ мешавед. ба мо маъқул шуд. хуб, беҳтарин ин хел бошад, рафта шартномаро имзо мекунем. полис! камол, фурӯши маводи мухаддир ба ту мезебад магар? маводи мухаддир? эй аблаҳ, боз мо туро хона фурӯш фикр кардем. Кӣ медонад ки бо мо чӣ кор мекард? ака ба хайр аст иншоалло. чӣ хел маводи мухаддир? падарам дуконро ба ман супорид. ман бошам ба ин хонумҳо хона нишон медиҳам. тамом фаҳмидам. ба мо хабар дода ки дар инҷо маводи мухаддир мефурӯшанд. хабар? кӣ хабар додааст? ман хабар додам. ифлос, духтарҳоро ба хона дароварда маишат мекунӣ? ҳоло дар назди ҳама шармандаат мекунам. чӣ гап аст инҷо? бетарбия, ту чӣ хел гап зада истодаӣ? бетарбия мегӯяд, ту бетарбия ҳастӣ шайтон. ман аз боло ин шикоят мекунам ҷаноби полис. тамом, рафиқон ором шавед лутфан. бубинед бародари ман камол аст. ин мелис. мелис шуморо ин хел якҷоя дида хатуб фикр кардааст. бахшиши зиёд. бахшиши зиёд хонумҳо. чашмони ӯ аз рашки зиёд кор шудааст. фикр накардааст ки шумо ду нафар хонабинӣ омадед. бахшиш. тамом духтарҳо, агар шумо хонаро маъқул карда бошед, ман шуморо то агентство мебарам, шартномаро имзо мекунед, баъд омада зиндагӣ мекунед. марҳамат. марҳамат. намедонистам ки маро ин қадар рашк мекунӣ мелис. аз ту нафрат дорам. салому дуруди бепоён ба кулли мардуми шарифи тоҷикистон, ба кулли муҳоҷироне ки аз ватан берун ҳастанд. салому дуруди моро бипазиред. илҳомҷони шодӣ ҳастам ва нагуфтанот ки ба шумо як ширкатеро пешниҳод мекунам ки ширкати бовариноки ба ҳамаи чиптаҳои худ яъне ки кафолат медиҳад. ширкате ки дар тамоми гӯшаву канори федератсияи русия, москва, подмоскво ҳузур дорад. шумо метавонед аз ғарибӣ ба ватан, аз ватан ба дигар гӯшаву канорҳои рӯи дунё яъне ки сафар доред. шумо ҳатман ба ин рақамҳои болои экран занг занед. албатта ба шумо дастгирӣ мекунанд ва одамое ки оилавӣ сафар мекунанд ҳатман
35-40% скидка карда мешавад. Ширкате ки 7 сол шид фаъолият дорад, боваринок. худо нигаҳбони ҳамаи шумо. Viber, WhatsApp, imo, тамоми чизое ки дар ин болои экран мебинед, шумо метавонед муроҷиат кунед. худо нигаҳбони ҳамаи шумо. бисмиллоҳи раҳмони раҳим. муҳтарам ҷамоат, дар дини ислом оила ва оиладорӣ ҷойгоҳи хоса дошта бисёр мафҳуми калон дорад. оила бо тӯй ва никоҳ барпо мегардад. дар қуръони карим худо мефармояд ки занҳоро ба никоҳи хеш дароваред ва ба воситаи занонатон худованд фарзанд насибатон мекунад ва ризқи онҳоро худо фароҳам месозад. аммо фарзанди одам баъдан ношукриро ба ҷо оварда неъматҳои худоро инкор мекунад. расули акрам дар як ҳадис чунин мефармояд: никоҳ ин суннати ман аст, хонадор шавед, зеро ки ман бо зиёдии уммати худ нисбати дигар умматҳо мефахрам. бародарон, ҷамоати муслимин, имрӯз дар бораи оиладорӣ ва ишқи ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам хотамуланбиё ва ҳазрати хадиҷа модарамон барои шумо каме маълумот медиҳам. бошад ки хонадории он ду инсони муборак барои мову шумо намунаи ибрат шавад иншоаллоҳ. ҷаноби пайғамбарамон ҳоло ба дунё наомада буд ки падарашро, дар 6 солагӣ модарашро ва дар синни 8 солагӣ бобояшро аз даст дод. вақте ки пайғамбарамон дар хурдӣ ятим шуд, ӯро амакаш Абу Толиб ва ҳамсари амакаш ҳазрати Фотима нигоҳубин карданд. ҳардуяшон ба ҳазрати пайғамбар то дарди ятимиро эҳсос накунад падару модарӣ карданд. нисбати пайғамбарамон онҳо раҳмдилӣ, меҳрубонии беандоза, муҳаббат ва фидокорӣ мекарданд, он гуна ки аз фарзандони худашон дида пайғамбарро боло дониста нисбаташ меҳри беандоза доштанд. ҷаноби пайғамбарамон аз айёми кӯдакӣ ва ҷавониаш аз корҳои ҳаром дурӣ меҷуст. аз будҳои Макка ва корҳои ифлоси он замон дур истода ва ҳаёти тозаеро ба сар мебурд. ахлоқи намунавӣ дошт. ҳама ба росткории ӯ бовар дошт ва дар Макка ба сӯи ӯ ишора карда амин мегуфтанд. ӯро ҳар кас Муҳаммадул Амин садо мезаданд. амаки пайғамбарамон Абу Толиб тоҷир буд. ҳазрати пайғамбар бошад барои ёрӣ додани ӯ ҳамроҳи корвони тиҷоратӣ ба Шом рафта меомаданд. дар он замонҳо аз Макка ба Шом корвонҳои бузурги тиҷоратӣ мебаромаданд. ҳазрати Хадиҷа модарамон нафари боваринокеро ҷустуҷӯ дошт ки ин корвонро ба Шом бурда орад. он замон амаки пайғамбар Абу Толиб мушкилии моддӣ дошт ва хост ки ин корро пайғамбар бар дӯш гирад. шиносоии пайғамбарамон ва ҳазрати Хадиҷа модарамон ҳамин хел оғоз ёфт. ҳазрати Хадиҷа роҳбарии корвонашро бо боварии том ба ҳазрати Муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам гузошт. ҷаноби пайғамбар қофилаи амонатие ки бар дӯшаш гузошта буданд ҳамроҳи ёрдамчии модарамон ҳазрати Хадиҷа бо амният ба Шом бурда ва ба Макка бармегаштанд. ин ҳодиса сабаб шуд ки модарамон Хадиҷа ҳазрати пайғамбарамонро аз наздик шиносад. ёрдамчии ҳазрати Хадиҷа ки номаш Майсара буд ҳамроҳи паёмбар ба тиҷорат мерафт ва ҳангоми баргаштан дар бораи ахлоқи намунавӣ ва кору рафтори пайғамбар ба модарамон ҳазрати Хадиҷа нақл мекард. ҳазрати Хадиҷаи Кубро ки ба бонуи ду олам маъруф аст, 68 сол қабл аз ҳиҷрат ба дунё омадааст. хонаводаи ҳазрати Хадиҷа аз хонаводаҳои бузург ва бо шарофати мардуми араб буданд. падари ӯ Ҳувайлид ибни Ас-Садиқ Қурайшӣ ва модараш Фотима духтари Зоид ибни Асан буд. ҳазрати Хадиҷа дар фазилати ахлоқӣ бисёр маъруф буд ки ба ин сабаб дигар занони араб ба ӯ ҳасад меварзиданд. ҳамин фазилатҳои ҳазрати Хадиҷа сабаб шуд ки барои ҳамсарии паёмбар саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам интихоб шавад. он ҳазрат бонуе буд хирадманд, дурандеш ва шарофатманд ва аз назари насаб аз бартарин занони Қурайш буд. ӯ дар асари имтиёзоти ахлоқӣ
و اجتماعی فراوانی که داشت در زمان جاهلیت طاهره و سیدت القریش نامیده می شد. حضرت خدیجه مادر مؤمنان از جمله زنان کامل، عاقل، پایبند به دیانت و با عفت و کریم و از اهل بهشت بود. پیامبر صلی الله علیه و آله و سلم همیشه او را مدح و ثنا میکرد و از دیگر مادران مؤمنین برتر میدانست. حضرت خدیجه درود خدا بر او باد چنان مقام بالایی داشت که حتی خداوند به آن حضرت سلام رسانده است. روایت است که پیامبر صلی الله علیه و آله و سلم وقتی که از معراج برمیگشت به حضرت جبرائیل علیه السلام فرمود آیا حاجت داری؟ حضرت جبرائیل علیه السلام عرض کرد خواستم این است که از طرف خدا و من به خدیجه سلام رسانی. بعد از اینکه حضرت خدیجه مادرمان از مقامات پیامبر صلی الله علیه و آله و سلم با خبر شد و کرامات ایشان را دید، با آن حضرت ازدواج کرد. از سوی دیگر حضرت خدیجه مادرمان با حضرت محمد صلی الله علیه و آله و سلم پیوند خویشاوندی داشت و نسب هر دو در پدر بزرگشان قصی به هم می رسید. حضرت خدیجه به حضرت محمد صلی الله علیه و آله و سلم پیشنهاد ازدواج داد و حضرت محمد صلی الله علیه و آله و سلم با موافقت عمک‌هایش این پیشنهاد را پذیرفت و در یک جمع خانوادگی این ازدواج صورت گرفت. حضرت خدیجه نه تنها همسر مهربان، فداکار و دلسوز برای پیامبر صلی الله علیه و آله و سلم بود، بلکه پشتیبان صدیق و صمیمی برای اسلام و سبب دلگرمی و آرامش خاطر رسول خدا در برابر فشارهای اهل قریش بود. حضرت خدیجه اولین زنی بود که دین اسلام را پذیرفت. او اولین زنی بود که نماز خواند. پیامبر صلی الله علیه و آله و سلم می فرماید برترین زنان اهل بهشت خدیجه دختر حویلد و فاطمه دختر محمد و مریم دختر عمران و آسیه دختر مزاحم همسر فرعون می باشند. پیامبر اسلام تا آخر عمر خاطره خدیجه را گرامی می داشت و پیشگامی او در اسلام و رنجها و زحمتهایش را در این راه فراموش نمی کرد. او روزی به یکی از همسران خود فرمود خداوند همسر بهتر از خدیجه نصیب من نکرده است. وقتی که همه کافر بودند او به من ایمان آورد و وقتی که مردم مرا انکار میکردند او تصدیق میکرد و وقتی که دیگران مرا محروم ساختند او دارایی خود را برای من خرج کرد و خداوند فرزندهایم را تنها از او برایم روزی کرد. حضرت خدیجه مادرمان 3 سال قبل از هجرت و در ماه رمضان سال 10 بعثت اندکی پس از بیرون آمدن از شیب ابو طالب این دنیا را پدرود گفت و او را در کوهی که در بالای مکه قرار داشت به خاک سپاریدند. حضرت پیامبر صلی الله علیه و آله و سلم جنازه او را خواند و خود او را در قبر گذاشت. حضرت خدیجه مادر مؤمنین و حضرت ابو طالب عموی پیامبر هر دو در همان سال وفات کردند. آن سال برای پیامبر صلی الله علیه و آله و سلم یکی از سالهای سخت‌ترین حیاتشان بود و آن سال را عام الحزن یعنی سال ماتم و اندوه نامید. خداوند زندگی مثل پیامبر صلی الله علیه و آله و سلم و مادر مؤمنین خدیجه کبرا را برای همه ما و شما نصیب گرداند. آمین. و هجری بای تو را با خواهش خودت دزدیدن گوی؟ عیناً مراد، پدر و مادری سنا مرا دوست داشتن، مرا خوب مهمانداری میکنن، در بالای سرشان میگردانم. باور کن چیزی که گویم اجرا میکنن. خدا به همه چنین خسور و خوشدامن داشتن رو نصیب کند انشالله. ای میدونه چیکار کردیم؟ ما همراهی پدرم تو خنبریان پختیم. اگر همین پدر و مادر خودم رو راضی کنم همش خوب میشود دیگه. از هر دوی شما بسیار خرسند شدم.
ташаккури зиёд зайнабҷон. хайр, бар шумоам хушбахтӣ насиб кунад. ин гап аз куҷо баромад? тамоми мардуми маҳалла дар бораи ин гап мезананд. комиссар Мурод туро аз дасти аждаҳоро халос кардааст. қаҳрамони ту шудааст ки охир. вале он кор ин хел нашудааст охир. ҳатто то ҳол комиссар Мурод туро аз дӯстдоштаи аждаҳор оташ муҳофизат карда истодааст. 24 соат аз назда ҷудо намешудааст. инро шунида бисёр хурсанд шудам. бисёр ширин ҳастана михел не? машаллоҳ. ҳиҷрӣ, ба сарам як фикр омад. ман мегӯям ки шояд туямонро якҷоя кунем. чӣ мегӯӣ? о мекунем айдачаи ман. агар ту хоҳӣ мекунем албатта. аммо аввал аз худашон пурсидан лозим. инҳо мехоҳанд намехоҳанд? ҳа, ин хел мегӯӣ. ҳа, албатта мепурсем. мурод, зайнаб, шумо зану шавҳар шудан мехоҳед амихел не? не. машаллоҳ. мефорашон, не ки камтар изо мекашанд. мисли худаму на? айнан. мурод, зайнабро хуб муҳофизат кун. агар аждаҳор мурад дӯздошташ оташ ба сараш бало мешавад. бо изни худо ҳамаашро аз сарамон дур мекунем. ҳиҷрӣ, парво накун. иншоллоҳ. ҳиҷрӣ, мисли ҳикояи ошиқи мо менамонам хел не? бубин охир бисёр ширин ҳастанд. ба ман бисёр маъқул шуданд. кани ту бихез модар дар он як суҳбат кунем. суҳбат мекунем. бо иҷозати шумо. майлаш зайнаб. кане гузар. санам мехоҳӣ ки зайнаб ҳам муродро дуздад? бисёр хуб мешавад. ба худо. модарҷон, уса бошӣ, гузашта намешавад. падарҷон, биё дастама чак кунам. дастма нахаб. падар, оча чӣ хел ҳастед? иншоалло хуб ҳастеда? хуб нестам. чӣ мепурсӣ? охир падарам ҳастед, барои ҳамин пурсидам. то вақте ки дар хонаи ӯвоид ман отаи ту нестам. оғои саъдӣ, бачаи бечорам пӯст болои устуғон шудай. ай афташ очаи духта бачаи мара ҳичӣ наметавад. модарҷон, ин хел мешавад магар? мо ҳиҷриро бисёр хуб меҳмондорӣ мекунем. чӣ гуфтӣ? чӣ гуфтӣ? ту мара модарҷон гуфтӣ? ба фикрам амихел гуфтам. охир аз даҳонам амихел баромад. ту холаи маро чӣ хел модарҷон мегӯӣ? мепаронам туро маймун. илтимос ин коро накун. не очаҷон, парво накунед. дар хонаи сана маро хуб нигоҳбин мекунанд. манро хуш накун. ранг рӯи бачамон заб зард шудааст саъдӣ. хайр чӣ кор кунем? айби ман чӣ? духтарам бинавша, и битончара бигӣ ба ҳиҷрӣ бите. дар дарунаш моҳи бирён, дамлама, шӯрбо, ба нони ҷувори мака бачам бихӯра. нахӯрад охир. бифармо ака. раҳмат бунафшаҷон. ё бисмиллаҳ. ҳиҷрӣ, боз даст назанӣ. фаромӯш кардӣ. парҳез дорем. парҳезро риоя мекунем. нахӯр. санам очаам пухтааст, бисёр фоидаовар аст. очаҷон, бовар кунам қадустед медорум ки. бачам, ту кай ба хона меои охӣ? намебинӣ очата бисёр зиқ кардай? зиқ нашавед очаҷон. фикр мекунед ман зиқ намешавам? дилам намесӯзад магар? агар иҷозат диҳед бо санам хонадор шавам, ҳамин рӯз ба хона бармегардам. ин кори намешидагие. ман ӯ беҳунарра келӣ намекунам. наёя хонаи ман, наёя. намешавад. саъди без, саъди без. ҳиҷрӣ, туро дар ҳақиқат ҷоду кардан медонӣ? бо ман хонадор мешавӣ ту. бо ман. бо ин маймун хонадор намешавӣ. бо ман. ту чӣ гуфта истодаи ҳа? лақӣ, ин одам аз ман аст. фаҳмидӣ? аз ӯ дур мешавӣ. ҳиҷрӣ аз ман аст. аз ман. аз ман аст. аз ман аст. ин чӣ мегӯям ман? аз ман гуфта ба ин деҳона монанд шудаме? инро бинанда. чӣ гуфта истода ман? охир аз ман гуфтам. чӣ гуфтам? падар, оча, хавотир нашавед. ман дар хонаи хушдомана мешавам. рӯзатон бахайр. хайала. ҳоло корам бо шумо тамом нашудааст. рӯзатонро нишон медиҳам.
این کار رو تنها تو میکنی. از پشتی تو شده همه محله فکر میکند که ما خانه دار میشویم. بگذار فکر کردن گیرند. آنها فکر کنند که ما خانه دار میشویم باید ما هم خانه دار شویم اگر. من نفهمیدم. با فکرم تو با من خانه دار شدن میخواهی ولی بهانه میکوبی. چی؟ خی چی؟ چی گفته ایستاده تو هم؟ چیزی که شنیدی. 24 ساعت تو از پسی من هستی. بس با این محافظت مرا فریب کردن نمیتوانی. یعنی تو با من عاشق هستی، این رو قبول کن. چی؟ شما را بسیار خوب میفهمم. البته جاذبه مرا طاقت نکردید و به شما بی‌اعتنایی که کردم مرا خواستید کشید. این خیلش را باز نو دیدم. بسیار وقت دخترها برای من بیمار میشوند. وقتی که بی‌اعتنایی کنم دیوانه میشوند. ابله. دل شما را شکستن نمیخواهم ولی نسبت شما یگان حسیاتی ندارم خانم. مرا خطا نفهمید. دختر زیبا هستید ولی خواستی من نیستید شیرینم. با شما امید داده باشم که یک جا میشویم به یاد ندارم میبخشید ولی به حسیات شما جواب داده نمیتوانم. کاش به خانم نمیدر آمدید و پیش از آن با من صحبت میکردید. حاضر چه خیلی که میبینید افسانه زبانی مردم شده ایم. هر کس فکر میکند که من نسبت شما علاقه دارم که هرگز این چیز را قبول نمیکنم. از پشت شما شده در غیبت تمام محله افتادن هرگز نمیخواهم. به این شرمندگی اجازت نمیدهم. حاضر به همه میگویی که تو به من عاشق هستی و من در بین همه به تو اعتبار نمیدهم. نمیخواهم که بخت من پوشیده شود. گوش کن کمیسر مراد. اگر تو رو امیدوار کرده باشم که به یادم نیست معذرت میخواهم. به حسیات تو جواب دادنم غیر امکان است چون که با من موافق نیستی. یعنی کاش پیش از اونه که عاشق شوی با من صحبت میکردی. حاضر به نزد مردمی محله بر اومده میگویی که من به این دختر عاشق هستم ولی این دختر با من ذره اهمیت نمیدهد. یعنی نمیخوام که بختت بسته شود. تو چی سفسطه گفته ایستاده ای؟ توبه کردم. دوگانه اینها به نزدیک خانه دار می شود. کمیسر مراد از این دختر دور نمی شده است. با بهانه محافظی به حجره خوابش هم می در آمده است. پس عاشق شده است بگو. زینب هم به خانه کمیسر در آمده بود کو. اینها چیکار میکنند؟ شرم و حیا ندارند. توبه کردم. در حال باید اینها را خانه دار کنند. از برای خدا عیب است آخر. غیبت گناهی بزرگ است. رسما ما رو خانه دار کردن. باید زود کاری کنم. جنابی زبید زینبی جون در جای میگم که سخت خواتیرم کردی. این شب با بیرون میبرویم. چی گفتی؟ یعنی با یکو کلوبی شبونه میرویم تا صبح خوشحالی میکنیم. کمی سرم رو آرام کنم. میدونید که در وقت آخر بسیار حدیث اروپا سر کردم. گپ نیست چه خیلی که بفرد خانم زینب. یک لحظه تلفن رو با من ده کنی. زبید من هم میایم. بله من هم میایم. مرا تو کجا میای نفهمیدم. و همکار وظیفه هم است آخر. مراد محافظت کردن وظیفه من هم است. تو جاده باشی فهمیدی؟ نه من محافظت میکنم. تو پروا نکن من محافظ هستم. خیر تلفنت رو خاموش میکنم. خیر با من ده. جناب زبید شام وا میخوریم. تمام خانم زینب تو واخوری. گوش کن باز با اون کلوبی شبانه تنها نرویم. آخر تو کی رو میابی که با خود بری؟ من به تو نشان میدهم. خیلی وقت شده است که در یگان طرف خانه خوراک نخورده ایم. تشکر پدرجان. هجری هم همینجاست. بسیار خوشحال هستم آخر. اگر تو خوشحال باشی ما هم خوشحالیم دخترم. همین خیلی زنک جان. از کجا این خوراکشون برآمد نفهمیدم. با خدا راست میگوید مادر جان. یعنی اقدام پر از خوراکه بود. من خوراک رو آماده میکردم اسراف شد. این خیلی باشد تو برای خودت کرده میخوردی پسرم. وضعیتی بچه‌مون چی میشه آقای سعدی؟ باید جادویی که این بهنر بچه ما را کرده است ویران کنیم. آخی آسیه جادو مادو نیست.
این بچه ناخلافت با خواهش خودش رفت کو؟ این خیلی نگو آقای سعدی. ای بس که آسیه در 40 سال یک بار خروخری برآمدیم زهری تنمون نکه. میز فرمایش داده بودیم. خوب شد از جناب قادر. آی اولادی ما هم آمد کو؟ باید چی کار کنم؟ سلام علیکم. علیکم سلام پدر. خوش آمدیتان جناب سعدی. ما هم یک میز فرمایش داده بودیم. خب جناب حاضر میبینم. بچه مو در همه جا بود از کو؟ سازی چه؟ دیگه یگان جای خوب نبود که ایجا آوردیم آن دخترم؟ پدر من از کجا میدونستم که اونها هم اینجا میآیند؟ قادر اینها اینجا چیکار میکنند؟ با خدا که نمیدونم زنک جان. جنابم بسیار یک خطای کلانی کردیم، بخشش میپرسیم. دو عیله رو در یک میز فرمایش دادن، متاسفانه. این خیلی باشد ما در یک میز دیگر میشینیم. متاسفانه نمیشود چون که دیگر میزهایم بند هستند. تو چی پت کردیسته دودر؟ پس ما با یک مکان دیگر میریم. رفتیم. نه خدا نشان ندهد آنها روند، ما کجا میرویم؟ واسه بیا میریم. نه آقای سعدی من هیچ کجا نمیرم. و بروند جامونه یاد نمیتیم. معلوم است که شما یک دیگر رو میشناسید. اگر خواهید با یک میز همتون رو شنونم. میشود؟ چی یعنی ما با اونها در یک میز شینه میگویی؟ بیا رفتیم زنک جان. نه قادر جان این خیلی نمیشود، آخر من میزمون رو نمیدهم. اصلا در یک میز ما با شما شیشنی نیستیم. میردانین رفتیم واسه. نه آقای سعدی من هیچ کجا نمیرم. ما امشب در همین جا خود میخوریم. هجریمانه به او دادم نیکی جامه نمیتم. آی خاله جان این چه گپ است؟ هجری رو به هیچ کس نمیدهید، فهمیدید؟ این که باشد لباساتون رو با پیش خدمت دید، بعد درون میداریم. رفتیم. بچم اوقاتی که دین داده بودمت خوردی؟ خوردم اوچه زیبایم، بسیار خوب و دستانتان درد نکند. اوچه سنم هم خوراک شما رو خورد، معقولش شد، باور کن. بله بسیار بامزه بود، دستانتان درد نکند مادر جان. دخترم تو این زن رو مادر جان میگویی؟ واسیه جان یا گوشای ما وزمین شدن نادرست فهمیدم یا که در حقیقت همین دختر ترا مادر جان گفت. همه خیلی گفت؟ ما راستی من نفهمیدم. من فهمیدم. آهسته میخواهد دل خالم رو یابد. فریب کرده نمیتونی میمون. هجری رو به تو اصلا نمیدهم. توبه استغفرالله. توبه. خیر اوچه جان چه خیل هستی؟ پدر جان شما چه خیل هستی؟ چه خیل میفارد بدبخت؟ رنگی مویه غمناکیم با شرم نکرده میپرسه. خواهرم تو چه خیل هستی؟ با فکر چه خیل شده میتوانم؟ معلوم که تو هم غمگینی. زنک جان مثل هر وقت باز هم زیبا هستی، مثل ستاره‌ای که در آسمان میدرخشد. آی بسیار شیرین هستی قادر جان، مرا شرمنده میکنی. آسیه جانمه تو چه خیل زنک خشرویی، تو رنگی مویچه طلایی، دایرای روانی، خمچمیانی، هم قدوستت ندارم کی نمیدانم چی کارت کنم. آقای سعدی تو هم بسیار خشرو هستی، کپیتن خشروی بحر سیاه هستی. حلالت بود خاله جان و تو میزیبد. آی قادر جان آی چه خیل جنتلمن هستی، چه خیل اولی هستی، یعنی برای این خوراک زیبا آوردنت بسیار منت دارم. خواهش میکنم زنک جان، این زیباگی تو هست. مردک جان در اون قاشای سیاد مرا بکشه، تو بهترین رمانتیک دنیا هستی. همین خیلیه نکی همین خشروگی تو هست که من هستم. همین رمانتیکش چی میشود؟ انا مرحمت مهمانان فرمایش کنید. من اول خوریشی و کمی میگیرم، بعدا سوش کراشه. آقای سعدی چی میگه؟ شوشی
این ماهی نیپختای خیتایی های وی ماهی خیتایی میخورد استانه بچم ماهی بریانی شف دارن ماهی چی گفتید خانم؟ موسیه تو چی گفتی سای؟ ماهی شف های شف این خیلی خوراک ندارم خانم این خیلی باشه خروتا و گوشت ماهی قطی روغن زغیر قطی انا سالت سبزگیرم فراموش نکن بچم لیکن ماهی راست باشه راست یعنی رنگی مرده تافروده نه رنگی زنده راست یعنی مرده نه زنده راست ماهی راست زنای جان برای تو می نوازد. ای تشکر جانم. ай падарҷон ту бисёр романтик ҳастӣ. модарҷон ту бисёр хуштоле будаӣ. ҳамин хелам جانم یک لطف نمی کنی بیا برقصیم. албатта. маймун санами туркия агар бо ҳиҷрӣ бирақсӣ туро мепаронам. оғои саъдӣ бин мардам барои заношон чӣ кор мекунам. ту ҳама хел бошӣ мо ҳам бояд рақс кунем. ягон кор бикун. موسیه تو پروا نکن ما امشب رقصی بهترین میکنیم. ҳама хел خوبیا خوب بچم جزمیش بگی اوه هیجری جان چرا نگاه داری؟ کنی بیا ما هم برقصیم. بیا کنی ببینم میرقصیم. ماهی شف خوب بود است کو؟ قادر جان همراهی من به دستشویی می روی عزیزم؟ البته جانم. آقای سعدی تو قطعی ما حجت خونه نمیره؟ خودت برم حجت خونه همونجا؟ حاضر یگان گپی خوبت میگم که حاضر حجت خونه رفتیم. بانسیه خیل بگو هیچ جگر من خوردیده خیلی مالس بخیر رفتیم. ҳиҷри ҷон ҳамроҳи ман ба дастшӯӣ меравем ҷонам. майлаш ҷонам. اینجا مثل شاهان خوراک خورده ایستاده‌ایم. کنی با جاتون شنید مرا بسیار عصبانی نکنید. خیلی بشین. توبه کردم خدا. جانم خیر تو بیرو. не охир лозим нест. намеравам.
هیچ چی کاره اخی نستیم همینجا منتظر شده زنکا اوجا وای کردیستن ما باشیم چون با همین کارو درسته با خدا یک چیز رو گویم اگر ما رو نفر بیند انیق شرمنده می شویم رنگ و بار آنها تمام نمی شود بسیار درست میگویی دخترم همه سمکچه سرخی و سفیده تبته مرحمت گیره رحمت هیچ خیلی شده می شود تو اصل و بچه مرا داماد کرده نمیتونی زنی ستنگچه گویا ما پسرت رو بسیار میخواهیم برادر اگر میدونستیم که یک منتظر میشیم بهترش نرد میزدیم بیا بازی کنیم کنی؟ میتونی کمی میتوانم این بازی نرد اصلا ما اختراع کردگیم اینه کتاب تو رو در کدام کتاب خانم میفروشد تو چی به بچه مرا نمیتی؟ ما دعوت نکردیم خودش آمد شما بچه مرا جادو کردگین باز چکل جادو آکر پت نکرد بچه ما بته نمیدیم بیا بگیر خودت میگیرمش با من بده جانم سمکمته رفتیم قدر جان رفتیم سنم باید گرد میزنیم مرحمت جناب کمدتت بینم رها کن مدت میگم رها کن مدت میگویم بایت میگم بنیت هر کردن نخلان ما خدم همشه حل میکنم تو چه خیلی حساب کده؟ ایجا بسیاری بد حساب کده مردک با ای پول دزن میگیره تو چکار کردیسته؟ شد من حل میکنم ای خیلی نمیشه و ما کشتی ما میفروشم و پولش میسپارم عیب میشود آخر هرگز نمیشود نمیگذارم که کشتی اد را فروشی من میدیم نمیشود من نمیمانم که تو پولش بسپاری من مردم که تو پولش میسپاری اینجا رئیس کلان هست مگر من میگذارم که پول را تو دهی هرگز نمیگذارم رئیسی در جای خودت رئیسی اینجا من رئیسم قادر لطفاً تو پولش رو سپار نه ستنگچه ما میسپاریم گفتم کو آخر پدر ای عیب است همه به ما نگاه دارن شرمنده شدیم گناه است من پولشو میدیم ابله نابکار زنک تا بگیم ما میسپارم گفتم ما میسپارم سر با بیارنکا نمیگذارم که هر دوی شما پول رو سپارید من میسپارم من پرداخت میکنم پول شما میتم هرگز نمیخواهیم بخواهین نخواهین ما میسپاریم پاکیز از سری مرا ویران